دقيمنا سلام نبل زي خبركم سمعتنا زيانات وجد هاجر وصان حزنا لكم قريبنا لنا زينا زسمعكم يوناس ابراهامي برسا زينا خفلم فستيفال محبركم إيرتراوين نبرت جدا كبابيان بالعلم معارك تخفيتو إيرتراوين تقدمتي أمنا جزية ولك وددر وانش أفريقيا عبيت عوتات تقناصفهم عوص أزنوبر إيرتراوين مدبات زباو دبلوماسي السلاسيلهم كابا هقراو زيانات أوروبا وحبرة بريطانيا أمونغو من زهلو قطواوز من نحت زنسر ندفع أميمهم سمين دوبون كورياتات تعاطي صن حزر رخبنا مريت مسمر كفيتا مسكندي ندبتا زينات نحنا زرزراتهم النهوم عمتاوي فستيفال محبرك تمرتن لعلو الداب محبركم زخصكسون زرقاقوسون مصنعوتات مخان بمحبر نعاوت نايزي هقراو متقابل لعل أبركتون زقبرو مسقانا أغريبهم هتم خفتسنا سرعات كي حتى عمبابان من سياسة زباو قنبار ديمقراط فتحين بزقربو سنت باباو مساندوتات وددرات قد خدانن كمون كالوت أزدانيتي وددرات دميقو منبارو لوقات منيستر زينا حبيروم مود أطاب ملك عوددر أبتسر عمدبات نستعوت الشلمات تعديلوم نايلو محمد فستيفال محبركم إيرتراوي نبرت جدا كبابيان أبهاو هو سلام كمون أبصبح نايتي نصنعات زبن منقسن إيرترا زمسكرة ملعال زي فتحو قدا يكاد بمهلاو درب حابن مخانو زقالتو تساتفتي مدبات نصتن لمعات نمعوات كموترو دلوات مخانوم أرقاقيسوم الفستيفال بسيمينار العوايلوخ منقسي إيرترا ببهلاو مدباتن كالي مساندوتاتن كساب صباح عربي 23 حدار كغص اليوم لو محموس 22 حدار أبسا سالسلو كالاي مدرك قددم بشكلة وانش أفريكا أبناء جزي نايول قددر إيرتراوين تقدمتي دموق عوتات تقناصفهم أبزنا شمون تحقرات تقدم تساتفلو مدرخ كابدك تبعتيو قدامي الشراك تصفهم كالاي أرون دبرسين سالساي دما دانيال حبتي مكيال كوينم تعاويتو مالهم أبناء دك أنستو وددر دما قداميتي أبال حقراويت غانتا إيرترا أديام تصفعلم كالايتي أبال حقراويت غانتا إثيوبيا محرت جبر يوحنس سالساي دما أبال حقراويت غانتا دوب أفريقيا جوردان ليزل بمخان نا بوديوم ديبن تمالي أبتسالة فلامنا غانتا جزي وددر هاجراويت غانتا قددم بشكلة إيرترا أبناء دك أنستيو نهاجراوين غانتات إثيوبيان دو أفريكان أبناء دك تبعتي دما نهاجراوين غانتات رواندا إثيوبيا نختلا تشلاميت وركي مدالة خدكون بقي عام كساب لومي تخايدو أبزلو وددرات هاجراويت غانتا إيرترا بشدشتو وركي كلتو برورن حدنا حسن بتقلالا بتشعت مداليات قداميتي هاجراويت غانتا إثيوبيا بسلست برورن كلتنا حسن مداليات كلايتي هاجراويت غانتا رواندا بخلتنا حس مداليات سالسيتي كم دما هاجراويت غانتا دوب أفريقيا بخلتنا حس مداليات رابعة درجة حزن وددرني قتلالوام إذا بدرجة أفريقيا بعينته نايم جمرة زخانة وددر بشكل توانجة أفريقيا كساب سنبت 25 حدار كغص اليوم أبو إسرائيل ريبابليك السودان قطر جرمن فرنسا إيطاليا عباي بريطانيا كومون ريبابليك دوب أفريقيا زنوبر إيرتراوين مدبات حزباو دبلوماسي السلاسلهم بمسرز بس حنا حبريتا محبركم إيرتراوين نبرت إسرائيل ملعال نايتي نشعات عامتات قبل الإيرترا تسجديد زن حزي فتحوا قدام مخنيات بمقبر بعسرت وشدش حدار أبزو دبو مدب مختل معتن معوات كاباتهم زحتت كمالو قرب الناتهم الرقاقيسهم بمحبر فونة سماعتات زفلتو من سيات بوغنم بعسرتو شو عتحدار أبزو دبو تمساسال أقاتامي أبرستهم نخلت عامتات زنابي ومزلو كلتا ميت سترا سماعتات عسرتو كلتا توسخت سترا سوات نمنباي حلافنت بموساد نفس وقفهم شو $120 بدمر شو منتشحن $640 أبركتهم محبركم إيرتراوي نبرت ريبابليك السودان بوغنم بمخنيات ملعال إقدا أبزكادو سنبل فتامو قدات إمباسي إيرترا أبتا هاجر أتو إبراهيم إدريس أبدس معمدرة
تأتي زلو حدش موال بصنعات توفاينتن وهدتن هزبن منقسن زمص مخانو تغيسو ازي تأمر سرح حيلي أبهنسات هاجر بزبال تخنص أبارك كم زقبا أسمير اللوم بتمساسالي محبركم إيرتراوين أب هاجر قطر أبزود دبسنا سرعات أمباسادر إيرترا أب تهاجر أتو على إبراهيم ترخيبو ترقاقيسو زلو عوض فرمقتن صنعاتن مخانو قليسوهم እዚ ከምዚኢሉ ከሎ ኣብ ከተማታት ከለንን ሙኒኽን ጀርመን ዝነብሩ ዜጋታት ንመስርሕ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ንዑ ሰዓበ ዘባዊ ውህደትን ዘለዎም ደገፍ ብምግላጽ ኣበርክቶም ኣብ ሃገራዊ መደባት ንምዕዛዝ ከም ዝሰርሑ ኣረጋጊጾም ብዘይካዚ ውዳበ ህዝባዊ ግንባር ዲሞክራሲን ፍትሕን ኣብ ላዕላይ ሰሜን ጀርመን ብ17 ሕዳር ኣብ ከተማ ሃምቡርግ ዓመታዊ ኣኼቡ ኣቃኒዑሎም ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ጀርመን ኣቶ ዮሃንስ ወልዱ ኣብ ሁሉ ኩነታት ሃገርና ከምኡን ምዕባለታት ዞባናን ዓለምን ዘተኮረ መብርሂ ኣቕሪቦም ብኻልእ ወገን ኣምባሳደር ኤርትራ ኣብ ሪፓብሊክ ፈረንሳ ወይዘሮ ሃና ስሞን ብ17 ሕዳር ንኤርትራውያን ተቐማጦ ፓሪስን ከባቢያን ኣብ ምዕባለታት ሰላምን ከም ዜጋታት ዘሰክመና ሓላፍነትን ዝምልከት ሰሚናራት ኣካይዳ ብዘይካዚ ኣብ ሚላኖን ሮማን ኢጣልያ ዝነብሩ ዜጋታት ንውሳነ ምልዓል እገዳ በብወገኖም ከም ዝገለጾ ካብቲ ቦታ ዝበፅሐና ሓበሬታ ኣመልኪቱም ኣብ ካልእ ንጥፈት ህዝባዊ ዲፕሎማሲ ማሕበረኮም ኤርትራውያን ነበርቲ ሚላኖ ኢጣልያ ዓመታዊ ኣኼቡ ኣቃኒዑ እዚ ከምዚ ኢሉ ከሎ ውዳበ ሃገራዊ ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብ ዓባይ ብሪጣንያ ብ18 ሕዳር ጉባኤኡ ኣብ ከተማ በርሚንግሃም ኣካይዱ ኣብቲ ንዝመፅእ 3 ዓመታት ነቲ ውድብ እትመርሕ ኣካየዲት ኣካል ዝተመረፀትሉ ጉባኤ ኣምባሳደር ኤርትራ ኣብ ዓባይ ብሪጣንያን ሰሜን ኣየርላንድን ኣቶ ስቲፋኖስ ሃብተማርያም ሃመደ ሓደ ካብቶም ማሕበራዊ ፍትሒ ንምንጋስ ንዝካየድ ቃልሲ ዝቃለሱ ማሕበራውያን ሓይልታት ምዃኑ ተወይሱ ንጥፈታቱ ምስ እዋናዊ ምዕባለታት ብምስናይ ንዝመፅእ መድረኽ ንምዕዋት ልዑል ኣበርክቶ ክህልዎ ትፅቢት ከም ዝግበር ኣገንዚቡ ብኻልእ ወገን ኤምባሲ ኤርትራ ኣብ ሪፓብሊክ ደቡብ ሱዳን ኣብ ፖሊሲታት ልምዓት መንግስቲ ኤርትራ ዕድላት ወፍሪ ኣብ ኤርትራ ኣብ ትሕቲ ቅርፂ ክግበር ፀንሐ ወፍርታትን ውፅኢቶምን ዘተኮረ ብካርታ ዝተሰነ ዓውደ ዘተ ኣብ ከተማ ጁባ ወዲቡ ኣብ ከተማ መንደፈራ ንወነንቲ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ኣፍልጦም ኣብ ሕጊ ክብ ብምባል ኣብ ምክልኻል ገበን ዘለዎም ኣስተዋፅኦ ንምዕባይ ዝሕግዝ ኣስተምህሮ ብ7 ሕዳር ተዋሂቡ ሓላፊ መደበር ፖሊስ ንኡዞባ መንደፈራ ተለንተ መሓመድ ሳልሕ እስማዒል ኣብ ዝሃቦ መግለፂ ትካላት ወሃብቲ ኣገልግሎት ምክልኻልን ምግታእን ገበናትን ዜግነታዊ ሓላፍነት ምዃኑ ተገንዚቦም ብዝወሃቦም ሕጋጋት ተመሪሖም ንህዝቢ ግቡእ ኣገልግሎት ክህቡ ከም ዝግባእ ኣተሓሳሲቡ ሓላፊ ምርመራ ገበን ምክትል ተለንተ ገብረ ትንሳኤ ብርሃነ ብግድዩ ብዛዕባ ተሪዮታት ገበንን ምክልኻሎምን ሰፊሕ መብርህ ድሕሪ ምሃብ ኣልከላዊ መስተ ንትሕቲ ዕድመ ምሻጥን ኣብ ሆቴላት ንተገልገልቲ ብዘይ ሕጋዊ ሰነድ ምእንጋድን ካብቶም ቀንዲ ንገበናትን በደላትን ዘቃልዑ ምዃኖም ተቂሱ እዞም ተግባራት ዕቱብ ምክትታል ክግበረሎም ኣገንዚቡ ተሳተፍቲ ናይቲ ኣስተምህሮ ድማ ሕጋዊ ኣካይዳ ተኸቲሎም ክሰርሑን ምትሕባሮም ምስ ፖሊስ ክዕዝዙን ዘለዎም ድልውነት ድሕሪ ምርጋፅ ፖሊስ ምክትታሉ ከዛይድን ቁልጡፍ ስጉምታት ክወስድን ፀዊዖም ትከታተልዎ ዘለኹም ድምፅኹም ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ካብ ዜናታት ወፃኢ ፈለማ ኤውሮጳዊ ሕብረትን ብሪጣንያን ድሕሪ ምውፃእ ብሪጣንያን ዝህሉ ቁጠባዊ ዝምድናታት ዘነፅር ንድፊ ኣሚሞም ተዛተይቲ ክልቲኦም ወገናት ሎሚ 22 ሕዳር ኣብ ከተማ ብራስለስ ኣብ ዘካየድዎ ርክብዮም ነዚ ንድፊ እማመ ኣቕሪቦም ዘለዉ እቲ እማመ መራሕቲ ኣባል ሃገራት ኤውሮጳ ሕብረት ዝመፅእ 25 ሕዳር ኣብ ዘካየድዎ ዋዕላ ክፀድቕ ትፅቢት ከም ዝግበር እቲ ሕብረት ኣሚሙ ኤውሮጳዊ ሕብረትን ብሪጣንያን ቁጠባዊ ስምምዕ ክኽትሙ ብዘይምኽኣሎም መስርሕ ምውፃእ ብሪጣንያ ካብቲ ሕብረት ከይዳናወ ስጋት ፀኒሑ እዩ ብሪጣንያ ኣብ ወርሒ መጋቢት 2019 ጠቕሊላ ክትወፅእ መደብ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ነቲ ጉዳይ ብዝምልከት ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ፅዑቕ ዲፕሎማስያውን ቁጠባውን ርክባት ይካየድ ከም ዘሎ ፀብፀባት ይሕብሩ ደቡባዊ ምብራቅ ኣውስትራልያ ሎሚ 22 ሕዳር ብፅዑቕ ደረና ብምዕብላኹ ኣብቲ ከባቢ ማሕበረ ቁጠባዊ ፀገማት ተፈጢሩ ከም ዘሎ ይግለጽ ኣሎ ብሰንኪ ሕማቅ ኩነታት ኣየር ብርክት ዝበለ በረራታት ነፈርቲ ክሰናኸል እንከሎ ሓያሎ ትካላት እውን ንጥፈታትን ኣቋሪፀን ከም ዝወዓላ ክፍለጥ ተኻኢሉሎም ሚኒስትሪ ጥዕና ኣውስትራልያ እቲ ክስተት ጥዕናዊ ስጋት ምዃኑ ብምሕባር ናይ መጠንቀቕታ መልእኽቲ ኣመሓላሊፉሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ዝቕፅል መዓልታት ኣብቲ ከባቢ ብርቱዕ ሕበብላዊ ንፋስ ክኽሰት ከም ዝኽእል ዝኣመቱ ክኢላታት ሜትሮሎጂ ኩሉ መዳዊ ክሳራታት ከይውስኽ ስጋኣትን ገሊፆም ናይ መወዳእታ ዜና
كوريا سمينن دبوبن كورياتات كم مقاطعة نايسد محايز كايدو زولان فتات نعسترتو 4 عامات تعزيز صن حزر رخبنا يمرت مسمر لو محاموس عسران كلتن حدار بوق خفتون قلوهم اتو مسرح زحلف سومنات دحر استخايد مسرح ملاي نتوقتيو دمنقسقاس كفت كوين زلوم اتون هاجرات اقدمن ابتخاب نزنبر وتهدروا نقطات كم زفرسو صبصبات يردوم اب شعنت الشعات 150 دحر زكايدو كوينات كساب حجي اب تكنيكاو صنحا سمينن دوبون كوريا ابز اوان زكايدو زلوا دبلوماسياዊ ርክባት ልዕሊ ዝኾነ ካልእ እዋን ጽቡቕ ዕባለታት ይርኢ ከም ዘሎ ናይ ቀረባት ዓዘብቲ ይገልጹ እምበርከዝ ዝኸበርክን ሰማዕትና ዜናታትና ቀንዲ ምጥቕላልና ንምዝኽኻር ቀንዲ ነጥብታት ዜና ክንደግም ፌስቲቫል ማሕበረኮም ኤርትራውያን ነበርቲ ጅዳን ከባቢያን ብልዑል መዓርግ ተኸፊቱ ኤርትራውያን ተቀዳደምቲ ኣብ ናይ ግዜ ብውልቂ ውድድር ዋንጫ ኣፍሪካ ዓበይቲ ዓወታት ተጎናጺፎም ኣወጻኢ ዝነብሩ ኤርትራውያን መደባት ህዝባዊ ዲፕሎማሲ ኣሰላሲሎም ካብ ኣህጉራዊ ዜናታት ኤውሮጳዊ ሕብረትን ብሪጣንያን ኣብ መንጎኦም ንዝህሉ ቁጠባዊ ዝምድናታት ዘነጽር ንድፊ ኣሚሞም ሰሜንን ደቡብን ኮርያታት ተዓጺዩ ጽንሐ ዘራኸበ ናይ መሬት መስመር ከፊተን ዜና ኣብዚ ተፈጺሙ